السلام عليكم ورحمة الله وبركاته. بسم الله والحمد لله والصلاة والسلام على رسول الله نبينا محمد وعلى آله وصحبه أجمعين. أما بعد، أمة الإسلام إسكنتو باتاشة الله تعالى سن فضل وكرم سيد اور الله تعالى سن رحمت سيد جميع أهل ديس حلقة قمرواري سرنگرن شوق عظيم وشان علمي تربيتي نائٹ ورکشاپ انعقاد کرمت انشاء الله تعالى سن رحمت تہ سارنی شی یم طلاب کرامو ات عظیم و شان علم کس چمنستانس مز رجسٹریشن کرمس تمن چھ اہل و سہل کران اور تمن چھ گزارش کران تم گسن وقتس پر واتن انشاء اللہ یہ عظیم و شان علمی ورکشاپ گس وقتس پر شروع اور روز جاری تہ ساری اللہ تعالی سن توفیق سی تقریبا صبح چن 8 بجن تام یہ کر بہ گزارش یت ورکشاپس من چھ اس کی محدود سیٹس باقی بیت شیس طلاب کرامن گزارش کران ات ورکشاپس نہ گژھ نہ کانہ تہ محروم روزن محترم مصعب بن بشیر صاحب سے کران رجسٹریشن تم انشاء اللہ نمبر آسن دیت مزید چھ اس تو موقع دیوان انشاء اللہ 14 دسمبر تام انشاء اللہ 14 دسمبر تام شامس تام ہکن تم انشاء اللہ رجسٹریشن کرت ات گژھ نہ کانہ تہ محروم گژھن انشاء اللہ اللہ سبحانہ و تعالی کرن اسہ علمی ورکشاپ کس علمس اور برکتس امیدوار انشاء اللہ اللہ سبحانہ و تعالی کرن اسہ پنہ دین رحمت کی گاش سے منور. السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ.